سلام سلام كورات تخطاتلتي بزلكم وخينكم نزا فيديو تريقوا بملؤكم سلامكم بزح ترف يوللي نزا چانالي حدش تزخونكم سابسكرايب بمقبار بيتسو كنو نزا فيديو كعا لايك بمقبار جمروا نتقوروا لاي مبرت تعخا كل جزء بتعمية زمسقناكم زمحاتي نزا فيديو خسع مترشان مسمع فتنو خسع مترشا سميعكم كومنت تصحفوا حواتي معاري مفنياتو حدث او سرحو فيديو من اللي سينهالكو أما أخلت تطيع نسوات تطيعوا نسوات سلازلكم من الوقت حطكم تملسوا خيخون أما أخل كسع مجرشا سمعوا ويخولكم زدلي هذا نعخاتكم من زبويو كسع مجرشا سمعوا نهالكم كعنا عيون يحجز النسلازخونه بعوي جن حطكم كمن السلازخل كسع مجرشا سمعوا مالتيو أنا لما عن تحيزلكم زمت أخذ فيديو تايم وسيلكم قدمي أجن صباح بدأ أمتيني لما عنتنا كما يسميتو كما يجوركم لو يدبركم لو ولا دحانيو سعرت بمؤتاوس تاي تسميكم عاوزي بطعم بقى سبنا مرعايو زشباشب له مالتي درو بزح مرعاتات يزعدم له ያው ጾም ፍትህ መሰለሲ ካብ ጽባሕ ጀሚሩ መርዓታት እንይዎ ማለትና ዓድና መቸም ከምኡ ከም ትፈልጥዎ ብዙኾነ ደስ ይብልዩ እና ለማዓንቲ ዘምፀኒ ርእስታዩ ሓደ ሕዋተይ ኣውቕሮ ቦታ ክንደሎ መሬት ክንደሎ ኢልከን ጠያቅና ንሕዋተይ ነርክንና ኣውቕሮ ዝፈልጦ ደላሊ ጠይቀ ኣብ ደገና ሃለኹ ዝፈልጦ ነይረ حز قلنا عخات كن كذل مالتي حتى نخملس كذل عندي مكراس الكو على الشارع خيبة أنت إركن اللقوة مالتي أو أروز الدلالي تأيّا أنا كم زلني تمريتات ككم بوتو يفلاليو إلوا ككم السرارحو ككم بوتو يفلاليو تواهيلو مالتيو أتي كبابي خع عد مسكال زبحال كبابي أنا كان أورو بزحي فلتان حدا معلتي كخد تسفا يقبر جن عد مسكال زبحال بوتا نايمة مهراننا نايليز ألو بوتا مالتيو 140 كاري كلتا 175 125 7 ككم من تنس ألو يبوتا تاتيلو مالتيو كلتا 100 كاري عد مسكال كوينو كلتا 100 كاري كنديش وطيلو زتسرحة مالتيو زتسرحة كسع 5.3 5.5 كم أنا بله يخد إلوه مالتيو أو أروع عد مسكال نايمة مهران ويكعليز 140 كاري كندو إيش هو إلوه كأوقعة تايو نايمة نأسيون قالوا يلوه عد مسكال نايمة نأسيكعة كاو حدا نتشوعته كسع 3 مليون قالوا يلوه مالتيو عد مسكال نزي مسل حواتي معري جن حدا نطوي كاو حدا نتحمشته كسع 3 مليون زولكم لخو زي تسرحه ايو مالتيو زي تسرحه جن او خباري تواهيلو ندعيت ختمه يقدتو بوتا اني فلطن بزخونه جن زتسرحة تخوينو نايمة مهر ويكعا نايلس تخوينو كسا 5.5 4 كم إتاتنا لك كم زلو كلاس حدا ويكلت خلاصنا أسرار ووسينو كابر 4 مليون كسا 5.5 نا 3 مليون ونسحتيلو حدا خلاص قلا زلو يركبيو إلوني مالتيو وقرو عد مسكال نزي مسل كوخعا يقرتا بلساديو بسلا يقرتا جن زبهال بوتاخ عناي من أسهل له وكعد جرات كتمتسي مجمرتا ترخو بوتاتاتولو إلوه أو حارف بوتاتاتيو تواهيلو أو خعا هسع هلتا نتوي يركوي بوتا ناي من أسي إلوه مالتيو أنا أو ناي من أسي كلتا نتوي 3 مليون مالتيو يركويو إلوه زومحتي قدم حزسي بقدم يسرحو فيديو ناي منأسي كتما مانو زي حقاوي ايكونا نخشطو اي فقدن إلوكم نيره كاوسه بأمنتي خا تجوز أمبر ككم سو يزوسنو حقاونت يقولون إلى نيرنا حدا كومنت زرقو كل تحواتيو نمنتاي حقاوي كونن منغستي فقدن نمنتاي تبلي جلزول نيرم انا زفلت حزون زرقو كو مرجع كم منأسي تتعديلو
መንግስትስ ክሸጥዎስ ኣይፈቅድን እየ ዝፈልጥ ክሳዕ ሕዚ ኣነ እውን ዘለኽዎ ናይ ቀደም 98 ዝተዓደልዎ መሬት እየ ገዚአኒ ኩና ከተማ ከይኣተሲ ናብ ከምዚ ሕጋዊ ከም ዘይኸውን እየ ኣነ ፈሊጠ ዘለኹ ማለት እዩ ንኻልኦት ጠይቀውን ከምኡ ምናልባት እዚ መንእሰይ ዝተዓደልዎ ሕጋዊ ዝኾን ግን መዓዝ መሲልኩም ናብ ከተማ ምስኣተ መዘጋጃ ቤት ምስኣቶ ሕዚ ኣነ ዘለኽዎ ኣብ ቀረባ ግዜ በቃ ከተማ ከኣትዩ ዝሸባሸውሉና ምናልባት ከተማ ተኣትዩ መዘጋጃ ቤት ተኣትይዎ ሕጋዊ ክኾን ይኽእል እዩ ማለት እዩ እና ኣነ ከምዚ ኣየ ዝፈልጥ ኣሕዋተይ ማዕረይ ምናልባት ግን ኣነ ሰኣንፍላጠይ ዝተጋገኽዎ ነገር እንድሕር ደኣ ሓልዩ ኮይኑ ኣብ ኮሜንት ብስነ ስርዓት ኢኹም ክትረድኡኒ ትኽእሉ ማለት እዩ ኣነ እውን ይመሃር ሓደ ኣነ ናይ ኩሉ ነገር ስለ ኩሉ ነገር ክፈልጥ ኣይክእልን ኣይኮነን ዶ ኣነሲ እቶም ምሁራት ተማሂሮም ብዙሕ ዝበፅሑ እኳስ ስለ ሓደ ነገር ስለ ተሞይኦም ጥራሕ እዮም ክፈልጡ ዝኽእሉ እምበር ኣብ ኩሉ ጥልቕ ኢሎም ኣፍልጦ ክህልዎም ኣይኽእልን ዶማሓተይ ግን ምናልባት ዘለኒ መረጃ ዝሰማዕኽዎ ንዓኻትኩም ንምክፋል ዝኣክል ከምፀልኩም ይኽእል እየ ዝሮ ግን ዝናይ መናእሰይ ብእምነት ደኣ ትገዝኦ እምበር ሕጋዊ ከም ዘይኮነ እየ ዝፈልጥ ማለት እዩ ብዝኾነ ኣብ ውቕሮ ዝበለሳ ድዩ በሰላ ዝበሃል ይቅርታ ክሳዕ 1.5 ምናልባት ስሕት ኢሉ እውን 1 ሚልዮን ይርከብ እዩ ትሕቲ 1 ሚልዮን ግን ኣይርከብን ኢልዎ ማለት እዩ ዞም ሓተይ ማዕረይ ከምኡ መቐለ እውን ኣብ መቐለ እውን ይድልን እዩ ኣብ መቐለ እውን ብዙሕ ቦታታት ኣለዩ ችግር የብሉን ዝገዝእ ሰብ ተሃልዩ ክረኽበኒ ይኽእል ኢሉኒ ኣብ መቐለ ምናምን ክትገዝኣ ወይ ከዓ ክትፈልጣ ትደልዩ ነገር ተሃልዩ እውን ፀሓፋለይ ኣብ መቐለ ሕዚ ላጭ ከባቢ ታዩ ዓዲ ሓዲዩ ምናምን 140 ካሬ 4 ሚልዮን 5 ልዕሊኡን ይበፅሕ ኢልዎ ነፃ መሬት ምንም ነገር ዘይብሉ ኣብ መቐለ ኮይኑ እውን ናይ መናእሰይ ከምዚ ዝብለኩም ኣለኹ ገና ናብ ከተማ ዘይኣተየ ኣሎ ነፃ መሬታት ብዙሕ ይሽወጥ ኢልዎ ኣለዎ ማለት እዩ እና ነዚ መስል ብዝበለፀ ግን ውቕሮ ኢልክን ንተሓታኒ ኣሕዋተይ ማዕረይ እዛ ናይ ውቕሮ ዝፈልጣ ነገር እዚኣ ሓቲተ ዘምፃኽልክን ሎማዓንቲ እዚኣ እያ ማለት እዩ ካብኡ መጨረሻ ክብለክን ዝደሊ ኣሕዋተይ ማዕረይ ሎሚ ፋሲጋ ኣቲና በፂሕናስ እዚ ማነው ጾም ተፈቲሑስ ስዕረት ኣቲና ኒና ስዕረት ከዓ ከምቲ ዝፍለጥ ናይ መርዓ ግዜ እዩ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ከዓ ዘመርዑ እንታይ መሲልኩም ኣብ ስደት ደቆም ኮፍ ዘበሉ እዮም መርዓ ሎሚ ዝእተ ብምንታይ መሲልኩም ኣብ ስደት ክንደይ ኣሕዋት ኣለዋ ኣብ ስደት መን ኣለዋ ተባሂሉ ንመንደቕ ተራእዩ ዝእተ ማለት እዩ እና ንመንደቕ ንሓደ ናበልክን ገንዘብክን ካብ ተጣፍኣ በታ ዘላትክን ዓቕሚ ኣጠርቒምክን መሬት ክንትገዝኣ መሬት ተዘይገዛእኽን እውን መሳርሒኽን ኣብዚ መፂኽን ንብዙሕ ነገር ክጠቕመክን እዩ ብዝበለፀ ዝተምሃር ኩሉ ነገር ስለ ዘለኒ ኣብኡ ኮይነን ኣመርዕየን ኣሸሊመንሲ ኣብዚ ታይ ፍድያ ንዝብል ናይ ሓንቲ ሓፍተይ ታሪክ ከዕልለኩም እየ ማለት እዩ ክሳዕታ ታሪክ ልዕልለኩም ግን ኣሕዋተይ የዋሃት ኣይትኹና በይዛኽን የዋሃት ኣይትኹና እቲ ውህነት እዚ ከምቲ ሕዚ ቅርሺ ሒዝኩን እኒኽን ኣብዚ መፂኽን ኣይትረኽቡን ተቕርሺ ኩሉ ነገር ኣብዚ ብጣዕሚ ኢኻ በቃ መቸም ከምቲ ትሰምዑ ከምቲ ትፈልጥኡ ገንዘብ ኣየኣኽለካን ገንዘብ ተዘይብልካ ከዓ ማንም ኣይድግፈካን ገንዘብ ተዘይብልካ ከዓ ናቱ ፀልኦ ሰብ ባርያ እዩ ዝገብረካ ስእነት ሕማቕ እዩ ከይትስእና ኣብዚኣ መፂኽን ኩልል ከይትብላ ናብ ሰብ ከይትጥምታ ታዘለኽን ደሞዝ ታዘለኽን ስደት ነገራትክን ኩሉ እከብ ኣቢልክን ኣብ ቁም ነገር ንምውዓል ፈትና ማለት እዩ መሸለሚ ሓወይ እኳ ልኽን ዝበቕዩ ሓፍተይ እኳ ልኽን ዝበቕያ ኣይትበላ ኣይተዓሽዋ እዚኣ ይኽብለክን ዝደሊ ብዝኾነ ብካሊእ ግዜ ኣብ ካሊእ ግዜ ብካሊእ ቪድዮ ክሳዕ ንረኸብ ሰላምኩም ብዝሕ ትርፍ ይበለለይ ሰሰናይ ንዓኹም ቻው